السلام عليڪم. وعليڪم السلام سائين، ڇا حال آ؟ خوش آهيو؟ خير آ؟ طبيعت صحيح آ؟ خير خير، الله جو رحم آ. توهان ٻڌايو؟ مائي ڪپڙا ڏنا مائي. جي جي جي. مهينو ٿي ويو، انهي ڇوڪرو موڪلي مائي، هن کي به نه ڏني. تيار آهن، بلڪل تيار آهن صفا. جلدي ڪر بابا، جلدي ڪر، هجن جو منهنجي انتظار ۾ بيٺي آ. سائين، تيار آهن ڪپڙا، تڪڙا آهو ڇا؟ چانهه پيو، چانهه. بابا، چانهه کي هڻ ڍڍ ۾، مون کي ڪپڙا ڏي، هجن انتظار ۾ بيٺي آ. چانهه ٿي وڃي سائين، چانهه. بابا، چانهه کي ڇڏ تون، بابا ڳالهه ٿي سمجهي. ڪپڙا تيار آهن سائين، چانهه ذري ٿي وڃي. هاڻي چانهه مان نه پيئندس، ڪپڙا ڏي مون کي. سائين، لڳي ٿو تڪڙا آهيو، پر چانهه ٿي وڃي سائين، مهرباني. بابا، ڄڃ انتظار ۾ بيٺي آ، مان گهوٽ جو آندير آ بابا، مون کان سواء گهوٽ ڪيئن ويندو؟ ڪپڙا ڏي. هي ڪپڙا سائين توهان جا، پر منهنجي دل چوي ٿي ته چانهه پيئو. هاڻ ڳالهه ته ٻڌو، مون کي تڪڙ به ڏاڍي آ، پر جيڪڏهن تنهنجي دل چئي ٿي نه، بس چانهه گهرائي ته پيئان پوء وڃان مان. ابا ڇوٽو، هيڏي آ. سائين کان پئسا وٺ ٻن چانهن جا، کڻي آ چانهه وڃي. اري بابا، ڪهڙو طريقو آ؟ ٽي چار چڪر چئي ٿي چانهه پي، چانهه پي، وري چانهه جو چوڻ گهرائي ته وري پئسا وري مان ڀريان. سائين، اسان جي درزين جو اهو اصول آ. بس چانهه مان نه پيئندس، مان وڃان. سائين. سائين.